سلام دحان ديكم بيت سبي كمل لكم لو ما عنت دما بحد مدب تمليس مزير لكم اتمدب كم تفتر استتري وزر لكم شمنت أودات دفيرو من يزبل حق إنيا تاريخ حيزلكم مزير لكم استعمل داتان يوتيوب channel حديث خونكم ساعات سبسكرايب ناقوركم بيت سكت خون تدخل لهم أنا حيروكم تنح هافتومية أزي زازا هاوس يوتيوب channel يو نقعنا بزازا يوتيوب channel house بدحان متاهم نايل معانتي حقنيا تاريخ تمركوسه እዩ اسكع مودات حاوركم نصنحيكم شمنت اودات دفيرو مني شمي تجي بحال توليده زعبه كله اب كتما غوندري قبلي 04 تمهرتي ون اب غوندري تماهيره بزح تمهرتي فتاويت سلا زينبركو اسكاب شوعي كفلي كلاس يقطيره عدين بوين سلستفلاليو هيوت قلعنتي بطعم خبيد ينيرو كابتي ابوين الدين استفلاليو لو غزي جميره ادي نعنا ختعبي بزح ما انطبقن مكرا فتنا اي حليفه انا ون نعا خحجز انداسب تقطيره مسرح كابزي جمر ايقللن بز مخنيات يخعا كاب غوندر بسباسب ناب اديس ابابا ناب سرح زمصاخو اديس ابابا ጋሻ እየ ግን ቋንቋ አምሓርኛ ኣብቲ ከተማ ስለ ዝዝረብ ንአዲስ አበባ ንኽለምዳ ኣይጸገመንን ዝነብረሉ ክፍለ ከተማ የካ እዩ ወይ ከዓን ፈረንሳይ ዝበሃል ሰፈር እዩ ፈረንሳይ ምቹቲ ደስ ትብል ሰፈር እያ ሰርሐሉ ዘለኹ ገዛ ንሓደ በይኑ ዝነብር ሰብኣይ እናተመላለስኩ ምግቢ ምስራሕ እዩ ንሱ ኣብ ስራሕ ይዝውዕል مسؤول صبو ركب يزلني جن حدا معلتي مفتقاري يسكعد صلق كم موت أبسترف كله أقاد أمي نخنقركم زنا جبر النجر عرفك وار دليكم كن يا قداس بزحت دك أنستيو كوايكم مهرة نعي زقات أمن فتنا نخالقوت دك أنستيو خيبت حيلقية مبر نخالقكم كن كوراتي اتخنا تحت بحط يرون مقلات أبتي أنا صرح اللجزة نتي زسرحن سبعي محازوتو كم زمصو نغاشا زخون غله مغبي نخزغاجو بعلو عمو ايو دويلو صوعني انا دما نناتو اغاي شخبيره كابنا خشينا بنا بدقسي شبدبدنا بلكو ونه يطفي زبلع ستنا زغاجي ايه اغايش عموي زصبنيره عموي مسربعه عرختو دما مصه انا دما تلعيله زبلع ستن قراريبه بخبري أتأنا قد كوام دحار دما سلست محازوتو مطو أبصالهم كفيلهم يبولعني سوتيني يوم زلو أنا دما زد اليوم كلنا قربكو سرحي بأقواونا تواتوخو إيه نمنتاي كم استأكبو من ما يتردأنن جن كابتي علالهم كم ترطركوه ناي عموي استولو دلو مع التلدتو نمخباريون استرفيلن مقبي يخون الكولاو مستي ستن بموزيك أسعني يجفرني زلو مسكنيت أنا ون أبن دخشنا خوينا نخلو علالو من صغرانو من سمعتو من إيه زمعد زلخو صحي ون تتقلق يا زلا اتي دباب ون كقطرو من العلي يخون كم زلو مسرعخو نعامو يصوعي نغزايك خد كم زدل مس نغركو نتحتي كم زي تقبلو مسرعخو نستوسنا ساعات كتصمم وسينه بخاي كيده حزو خوينه خذكره خلخو زي وط نسحقي خوينني اتعلت تيا زي تتجم اتا معلت تيا زي ترجمت تخون اتا معلت تيا رعو قدل نخلت اي ساعات ناي مشت مسكونه بهندبت عامو يصوعن مو كابن خشنه وطيه مزاخو ابتي مدقسي تشارج تجبر موبايلو نخمصلو مسنكرني أنا جنا نفتي مدقسي كفلو كي أتغو تدحري مطيو أتوه شعو دما نتخلاص عطيو بناي سخران الشتا مستن ناشتته كسع من جمره اتخونتات يتردأن بأداوي كقالو سمش جمركو بهندبت تفعني مو دقكو نستوسن اوان وناي تفعني دحر عيني انتخفتكو كداني كل مسايلن ممان زتصقم نجر بمنا أسي تخيب إيه أي أمونكن حلم مسيل يسمعني منم عقم أي نورنن كيك على صن منم عقم مثل زي نورني
ተራ ብተራ ድማ ገሊኦም እናዋቕዑ ገሊኦም ጡፍ እናበሉ ደፈሩኒ ወይ ከይብል ድማ ብመተርኣስ ርእሰይ ፀቂጦም ኣብቲ ኩሉ እቲ ኩነታት ኣይተረድአንን ኣእምሮይ ስሒተ በቃ ፀልማት ጥራሕ ይዘርአኒ ነይሩ ኣነ ሓፍትኹም እዚ ትክክለኛ ታሪክ ዝነግረኩም ዘለኹ ልባዊ ድርሰት ኣይኮነን ከም ሓውሲ ቁሪ ዝመስል ኣጋረይ ማይ ፈሰሰኒ ሽዑ ንሽዑ ነቂሐ ዓይነይ ተኸፈትኩ ጻዕዳ ክዳን ዝገበረት ሓኪም ረኣኹ ተጠራጢረ ድማ ነቲ መስኮት ገዛን ዘለኽዎ ቦታን ከስተውዕል ጀመርኩ ኩሉ ግልጽ ኾነለይ እሞ እቲ ዘለኽዎ ቦታ ኣበይ ምዃኑ ፈለጥክዎ ዘለኽዎ ቦታ ሆስፒታል እዩ ከም ዝተረድአኒ ድሕሪ ዝተወሰነ ደቂቓት ንሲስተር ፀዊዐ ጠየቕክዋ ሓደጋ ከም ዘጋጠመኒ ደሓን ምዃነይ ነገረትኒ መልሳ ግን ኣይዕገበኒ ብሓሳብ ንድሕሪት ተመሊሰ ክዝክር ምስ ጀመርኩ ግን ኩሉ ተረዲእኒ በቲ ኩነታት ኣብ ዓራት ከለኹ ኦንፍጅን ተተኺልኒ ነባዕኹ ድሕሪ ሰሙን ጻኒሒት ኣብ ሆስፒታል 12 የካቲት ኣዲስ ኣበባ ጥዕናይ ተመሊሱ ካብ ሆስፒታል ቅድሚ ምውፃኢ ዶክተር ከም ዝነገረኒ ኣነ ኣብ ቀበና ከባቢ ተደርብየ ከም ዝተረኸብኩ ንነፍሰይ ዝበለ ሓላፊ መንገዲ ኣልዒሉ ብዙሕ ደም ይፈሰኒ ስለ ዝነበረ ናብ ሆስፒታል ከም ዝመጻኹ ነገረኒ ነቲ ኣነ ዝፈልጦ ታሪክ ምስቲ ዝተረኸብኩሉ ቦታ ምንም ክመሳሰለለይ ስለ ዘይከኣለ ነቲ ዝንገረኒ ዘሎ ታሪክ ተቐቢለ ንገዛይ ከድኩ ምክንያቱ ኩሉ ዘርዚረ ንሓኪም ከይነግሮ ኩሉ ኣይኣምነንን ኢለ ድማ ኣብ ልበይ ዓቆርክዎ ክቡራት ሰማዕተይ ነዚ ዝነገርኩኹም ታሪክ ልበወለድ ኣይኮነን ሓቀኛ ታሪክ እዩ በቃ 8 ሰባት ኮይኖም ደፊሮም ኣብ ቀበና ዝበሃል ሩባ ሸንድዮምኒ ኣነ ምሽክን ድማ ላዕሊ ታሕቲ ኢለ ከይከስስ ከየትሕዞም ዓቕሚ የብለይን ገዛ ዓፅየ ምንባዓን ምፍጣረይ ምርጋምን ኮይኑ ስርሐይ ሰላመይ ተዘሪጉ ብህይወት እንከለኹ በቃ ሞይተ ተስፋታተይ ፀልሚቱ ዓርሰይ ከጥፍእ እውን ሞኪረ ኣብኒ ንቤተሰበይ እንታይ ኢለ ክነግር ሕጂ እውን ካብ ማህፀነይ ደም ይፈሰኒ እዩ ዘሎ ሕክምና ከይከታተል ዓቕሚ የብለይን ክቡራት ሰማዕተይ ነዚ ናተይ ወፅዓ ንዓኹም ይጠቅም እዩ ክትመሃሩ ኢኹም ኢለ ሒዘዮ መፅየ ዝነበርኩ ነዚ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብተመሳሊ ሰዓትን ተመሳሊ ዛንታን ሒዘልኩም ክመፅየ ክቡራት ቤተሰበይ ናይ ሎም መዓልቲ ግን ንዝሓፍትና ዘጋጠማ ዝሕዝንን መሳጥን ታሪክ እዩ ሓቀኛ ታሪክ እዩ ከምዚኦም ካልኦት ቪድዮታት ሒዘልኩም ንክመጽ ድማ ሳብስክራይብ ናገርኩም ቤተሰብ ኩኑ ኢኹም እዚ ዛዛ ሃውስ እዩ ሰላም